ناظرين خبرن ۽ اپڊيٽ جي سلسلي کي اڳتي وڌائيندي خبر شامل ڪنداسين. مورو خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان جتان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق مورو ڀرسان ڳوٺ درس جي رهواسڻ بيواهه مسمات حاجران زال مرحوم سانوڻ فقير ابڙو پنهنجي ٻچن پٽن معذور پناهه علي ابڙو، عمران علي ابڙو، ديدار علي ابڙو، انتظار علي ابڙو ۽ محب علي ابڙو سان گڏجي ميڊيا آڏو چيو ته منهنجو پٽ عرفان علي عرف سيٺو ابڙو جيڪو غلط صحبت ۾ اچي ڪري ڳوٺ جي ماڻهن کي تنگ ڪري ٿو ڳوٺ وارا هر روز اسان ڏي سندس جو دانهون کڻي اچن ٿا، جنهن کي اسان سمجهائي سمجهائي ٿڪجي پيا آهيون. مون ماء جي سمجهائڻ باوجود به نٿو سمجهي، جنهن مان پنهنجي پنجن پٽن سميت بيزار ٿي لاتعلقي جو اظهار ڪيان ٿي. اڄ کان پوء عرفان عرف سيٺو ابڙو سان هاڻي اسان جو ڪو به تعلق ناهي. هاڻي اهو پنهنجي بري ڀلي جو پاڻ ذميوار آهي. مسمات Hajra I G Sindh police, D I G Shaheed Benazirabad, S S P Naushahro Feroze, D S P Moro ۽ S H O Dars کان کي اپيل ڪندي چيو ته عرفان عرف سيٺو ابڙو جيڪو به غلط ڪم ڪري ڀلي انهي کي گرفتار ڪري سزا ڏياري وڃي. ٿئي. ابا حاجره اڄ گهر وارو سانوڻ فقير گذاري ويو مرحوم سانوڻ ۽ هو پنج پٽ منهنجا هي آهن ڇهون هي ڀاء ڇهه ڄڻا آهن ڇهين کي مان ڪيان ٿي لادوا عمران ديدار انتظار محب علي پنهل علي مون سان گڏ آهن باقي جيڪو هو وا فلم چئو ٿو هلي ۽ پنهنجي سڄي معنيٰ هلي ٿو ان ڪمن تي اسان کي تمام هن تنگ ڪري ڇڏيو مان چٽيون ڀري ڀري ٿڪجي پئي آهيان هي اهي ڪم ڪيو اسان غريبن کي ڦاسايو نڪتو هليو ٿو وڃي ههڙن ڪمن ۾ اچي ويو مون هن کان هٿ پٽيا مون هن کي لادوا ڪري ڇڏيو ٻڌي منهنجي ڳالهين ۾ هو نٿو اچي مون هن کي لادوا وري سڄي دنيا کان يا ڪهڙي کان به ان کي پاڻ ڄاڻي پنهنجي مرضي کي اسان هن مان هٿ پٽيا منهنجا ٻچا جيڪو سيٽو آ نالي سان عرفان ابڙو ان کي مون صفا لادوا ڪري ڇڏيو. سائين جيئن ته منهنجو نالو پناهه علي آهي ولد سانوڻ فقير ابڙو جيئن ته هي منهنجا ڀائر آهن عمران ديدار انتظار علي محب علي ابڙو ۽ هيء منهنجي امڙ آهي سماعت حاجران ۽ جيڪو اسان جو ڀاء آهي ڇهون عرفان عرف سيٽو انهيء کان اسين لاتعلقيء جو سڀئي گڏجي اظهار ٿا ڪيون. اسين سڀ گڏ آهيون، هو اسان کان الڳ آهي، ڇا جي ڪري جو هو غلط طريقن سان اچي غلط ڪمن جي ڪري هن اسان کي تمام گهڻو تنگ ڪيو آهي، جنهن جون اسان چٽيون ڀري ڀري ٿڪجي پيا آهيون. هن وقت تائين به پوليس.